ولكن هناك
شارك دبيا نايك تاكسا تخدي بوتولا نايك تاكسا تخدي بوتولا يا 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 ولكن هناك اشياء وجهه حاله جديده جيده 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 جيده
Yeah.
ਕਾਫਰ ਮੈਸ਼ਾ ਜਿਹੜੀਆਂ ਦੋ ਤਰ੍ਹਾਂ ਖੇਤਰ ਬੋਲਸਾਂ ਸਾਰਿਆਂ ਦੋਸਤਾਂ ਨਾਲ ਜਵੇਲ ਵਾਲੇ ਸਾਰਿਆਂ ਦੋਸਤਾਂ ਨੇ ਗੁਰਨਾਮ ਦੇ ਨਾਮ ਪੜ੍ਹ ਲਈ ਪਾਦੇ ਪੜ੍ਹ ਲੈਣ ਚੌਧਰੀ ਮਨਾਨ ਸਾਹਿਬ ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਥੀ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਤਾਲਬ ਗਿਆਨੀ ਸਾਹਿਬ ਆਬਦ ਆਬਾਸੀ ਸਾਹਿਬ ਅਹਿਮਦ ਪਰਵਾਨ ਗੁਜਰ ਵੈਸੇ ਉਹ ਮਿਲੇ ਵੀ ਕਿ ਕੋਈ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਮੈਂ ਫਰਮਾਇਸ਼ ਪਾਸ ਛੋੜਨ ਆਇਆ ਕਿਉਂਕਿ ਮਜਬੂਰੀ ਹੈ ਆਖਣ ਨਾ ਮਜਬੂਰੀ ਹੈ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿਉਂਕਿ ਪਬਲਿਕ ਚ ਹੋਸਲ ਕੇ ਰਹੀ ਪਰ ਕੈਫ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਰਾਜਾ ਆਸਮ ਫੁਆ ਖਾਲਸਾ ਮੁਹੰਮਦ ਜਮਾਲ ਫਖਰੇ ਸੁਹਾਵਾ ਸ਼ੇਰ ਨਸਰ ਚੌਧਰੀ ਅਮਦਾ ਜੱਟ ਮਹਿਮੂਦ ਅਹਿਮਦ ਸਾਹਿਬ ਦੋਸਤੋ ਮਲਕ ਇਸਮਾਇਲ ਅਹਿਮਦ ਆਵਾਨ ਰਾਜਾ ਬਲਾਲ ਆਫ ਚੌਂਦਰਾ ਮਲਕ ਅਬਰਾਹੀਮ ਅਜਮਲ ਆਵਾਨ ਮਲਕ ਮਲਕ ਅਬਿਰਾਮ ਮਸੌਦ ਆਵਾਨ ਮਲਕ ਆਦਲ ਆਵਾਨ ਮਲਕ ਬੰਦਾਵਨ ਅਮਦ ਫੈਸਲ ਖਾਨ ਰਾਸ਼ਦ ਪਟੀ ਉਰਫ ਡੇਰਾ ਖਾਲਸਾ ਜੀ ਮੁਹੰਮਦ ਸਲੀਮ ਡੇਰਾ ਖਾਲਸਾ ਮਲਕ ਅਮਦਾ ਸ਼ੀਤ ਆਫ ਅਟਕ ਮਿਰਜ਼ਾ ਸੁਹੇਲ ਆਬਾਸੀ ਆਫਜ ਅਬਦੁੱਲਾ ਚੌਧਰੀ ਕੌਸਲ ਨਦੀਆ ਇਸ ਨੂੰ ਜ਼ਰਾ ਨਾਨਕ ਦੇ ਵਿੱਚ ਰੁਪਏ ਸ਼ੇਰ ਇਸ ਕਿੱਸਾ ਕਿਉਂਕਿ ਇਹਨਾਂ ਮੈਂ ਸ਼ੇਰ ਕਿੱਸਾ ਬੋਲਿਆ ਸ਼ੇਰ ਬਹੁਤ ਕਾਬਲੇ ਬਹੁਤ
ناصر بخور خوا خلصا راجا آسان سہیل جاک سوابا سوابا دوستان فرمائش پتا مجا سا لازم ہے اسے پتا کار میں جانا ہے مقام سوابا نا تدکر جمیل کیانی رکھے صاحب خصوصی نظر جنا جمیل کیانی صاحب شیرہ در بہت کرسو کر دو میں اور دو سارے کو ہم مقصر کری جا رہا ہوں پھر زندگی رہی تو دوستو لحاظ آگے ہوئے باری مدم کا صاحب کوئی ایسا بس کر لیں نہاں جڑے سر مکسر لوگوں نے آج ہم اس میں اوکے او کس نو بھول جاوا کس نو یاد رکھا کس نو بھول جاوا کس نو یاد رکھا میرے سنگ دے سنگی پڑا دے گاجے سایوں سے
ਤੁਹਾਡੇ ਡੈਡ ਆ ਬਰੇ ਮਿਲਣ شروع کریے اور
ਕੋਈ ਕਰਨ ਮਿਲ ਸਾਹਿਬ ਆਂਦੀ ਹੈ ਰਾਜਾ ਇਮਾਨ ਸਾਹਿਬ ਉਹ ਨਸਾਰ ਬਦਮੀ ਸਾਹਿਬ ਇੱਕ ਵਾਰ ਇਹਨਾਂ ਨਾਲ ਤਾੜੀ ਮਾਰੋ ਸੌਦੀ ਅਰਬ ਨਾਲ ਤ੍ਰਿਹੀ ਬੋਲਾ ਨਾ ਜੋ ਬਲਾਵਤ ਨਾ ਜੋ ਬਹੁਤ ਸ਼ਰੀ ਇਹ ਸਿਰਸਰਾ ਜਵਾਨ ਰਾਜਾ ਜਮੀਲ ਕਿਆਨੀ ਫਖਰੇ ਰੱਖਾ ਰਾਜਾ ਮਜ਼ਦੂਮ ਫਖਰੇ ਕਸ਼ਮੀਰ ਰਾਜਾ ਸਲੀਮ ਦੁਨੀਆ ਸਾਹਿਬ ਮੈਨੇ ਜੀ ਕਰਦੀ ਬਿਰਦੀ ਦੇਖੋ ਇਧਰ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میری طرفوں میرے نائب قابل احترام جناب راجہ جمیل کیانی صاحب کی طرفوں قمر عبادی صاحب کی طرفوں عمران عبادی صاحب کی طرفوں راجہ تسلیم کیانی صاحب کی طرفوں راجہ شہزاد کیانی صاحب کی طرفوں اور اس پورے گروپ کی طرفوں جتنے بھی لوگ اس پنڈالی کا دل یتا گرائیوں کا خوش آمدید کہنے ਸਾਡੇ ਜਨਾਬ ਫਖਰ ਤੁਮਾਨ ਆਬਾਦੀ ਸਾਹਿਬ ਜੋ ਇਸ ਪੰਡਾਲੀ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੈਲਕਮ ਕਰਨੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਆਏ ਤਮਾਮ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਦੋ ਸ਼ੇਰ ਬਤੌਰ ਹਾਜ਼ਰੀ ਤੁਹਾਨੂੰ ਦੋਸਤਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਹਾਂ ਫਿਰ ਜਾਦੋ ਚਾਹੋ ਸ਼ੇਰ ਹੈ ਕਿ ਬਿਸਮਿਲਲਾ ਤੂੰ ਕਰਨਾ ਆਵਾਜ਼ੇ ਮਹਿਫਲ ਬਿਸਮਿਲਲਾ ਤੂੰ ਕਰਨਾ ਆਵਾਜ਼ੇ ਮਹਿਫਲ ਇਸ ਦੀ ਬਾਅਦ ਮੈਂ ਪੇਸ਼ ਸਲਾਮ ਕਰਨਾ ਬੇਇਲਮ ਇਲਮ ਨਹੀਂ ਕੋਲ ਮੇਰੇ ਜੋ ਕੁਝ ਜਾਣਦਾ ਪੇਸ਼ ਸਲਾਮ ਕਰਨਾ ਕਹਿਣਾ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣੋ ਸਮਝੋ ਗੱਲਬਾਤ ਮੇਰੀ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣੋ ਸਮਝੋ ਗੱਲਬਾਤ ਮੇਰੀ ਅਹਲੇ ਬਦਮ ਦਾ ਮੈਂ ਇਤਰਾਮ ਕਰਨਾ ਰੋਗੀ ਅਰਫਾਨ ਉਲ ਅਰਫਾਨ ਨਾਲ ਜੋੜ ਕੇ ਤੇ ਸੁਮਨ ਕਰਦਾ ਦੇ ਪੇਸ਼ ਤਮਾਮ ਕਰਨਾ ਕਹਿਣਾ ਕਿ ਨਜ਼ਰ ਵਾਲਿਆਂ ਨੇ ਨਜ਼ਰ ਨਾਲ ਵੇਖੀ ਪਰ ਹੱਕ ਖੁਦਾ ਯਾ ਖੁਦਾਈ ਤੇਰੀ ਤੂੰ ਹੈ ਮਾਲਕ ਤੇ ਖਾਲਕ ਖੁਦਾਈ ਦਾ ਪਹਿਲੇ ਤੂੰ ਮਿਲਦੀ ਹੈ ਗਵਾਹੀ ਤੇਰੀ ਅਰ ਫਰਸ਼ ਤੇ ਕੋਨੋ ਮਕਾਨ ਦਰ ਸ਼ਬਦੋ ਕਮਲ ਵਿੱਚ ਹੈ ਰੁਚਨਾਈ ਤੇਰੀ ਜਿਹਨੂੰ ਕਦੀ ਦਵਾ ਨਾ ਕਹਵੇਂ ਨਾਦਰ ਲਾ ਦਵਾ ਰਹਿ ਮਾਲਕਾ ਚਾਹੀ ਤੇਰੀ ਹੈਲੋ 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 Hello, Natcha. Hello, Natcha. Hello, 1, 2, 3. Hello. Hello, hello, 1, 2, 3. Hello. Hello. Hello, Natcha. Hello, hello. ਆਇਆ ਕੋਈ ਸਰ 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 ਸਰ
مہربانی کر کے جی تھوڑی جی دیر محفل سن لو سکون نال کوئی بندہ سٹیج اوپر نہ آوے چاہے انتظامیہ نہ ہو چاہے کوئی بندہ بھی مہمان کوئی بندہ سٹیج نہ آوے دوسری گل ہے کہ جتنے بندے سٹیج دروازے کے کھلوتے میں مہربانی کر کے اندر سائن نہ بھیجو کیونکہ پراس سپیشل تواڈے واسطے پاکستان تو آج محفل کرن واسطے تسیں جتنی خاموشی نال محفل سن لو انشاءاللہ اتنا اچھا لطف آ جتنے دوست گیٹ تک کھلتے ہیں پیسے تو محفل شروع ہوتی تاجیاں بارے بندے نظر اچھا رہا مہربانی کر سو بھائی ہم منو صاحب بیٹھ جاؤ سوچا کر لے صوفی صاحب ناراض نہ ہو سو بیٹھ جاؤ جی اسے بہت محمود اللہ ڈاکٹر صاحب اطران بھٹ صاحب چودھری سجاد صاحب اور ملک اسنان امام صاحب کی ویلکم کہنے ہیں جی میں بلکہ Hello, election. Hello, 1, 2, 3, 4. عباس صاحب اجازت دی فخر زمان عباس صاحب اجازت دی یعنی صاحب اجازت دی رحمت اللہ مصلی علی رسول کریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سمائن زی وقار اج دی محفل دے چیف گیسٹ میری مراد میرے ادا کے نہ فخر وادی مرینی پہچان وادی مرینی جان میری مراد میرے چھوٹے برادر میرے بھائی جناب فخر زمان عباسی صاحب عزت ماں پروگرام کی چار چند لان ادے جنہ دیا کافشاں کوششاں دے نال اے اج دی اے خوبصورت محفل اور اس پٹھواری کلچر کی پرموٹ کرنے لے بے انتہا عزتاں لائے جناب راجہ جمیل کیانی صاحب انہوں دے نال راجہ مظلوم صاحب راجہ سلیم دکھیا صاحب عدیل پردیسی صاحب ملک زائد صاحب خاور صاحب میرے برادر صغیر کمر افتخار عباسی میرے بھائی عمران عباسی چھوٹے بھائی اور شہزاد کیانی صاحب سائیں ازگار صاحب دیگر جتنے بھی پنڈار بھی چاہے سردار طالب صاحب بارل تو تشریف لے آئے سارے محترم شمس ستی صاحب انہوں نے خاصی دوست آئے دیگر جتنے بھی آئے باپ سارے کی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سارے کی عید مبارک یاد رکھا عید اور میلہ یہ اج دا اے جڑا میں پروگرام انا اے سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے نعرہ منصور اور سرکار دی میلاد پاک اور اے عید ملن پارٹی کا شروع بسم اللہ ٹھیک ہو گیا جناب اس طرح ساؤنڈ اپریٹر جناب ان کی بھی مبارک جی سو کی عمر نہیں دیگر جتنے بھی آئے ہو جنہوں نے نام ہے کہ نہ کہ نہ رات گزری کا ایسی نہ نہیں موقع لگے جمیل کیانی صاحب انہوں نے بڑی محنت دیارے غیر بچ اصل ہے یقین جانو ایک طرح سے بہت سارے بندے شیرا کے بیٹھے سے ایک آہا جی اصل بڑی قربانی کی تھی دنیا ہے جی میں بڑی قربانی کی تھی اس کے کہنا کو کیا سوال ہے کیا ایسا کوئی قربانی نہیں کی تھی اسا اس پٹھواری کلچر نے بہت کچھ دیتا
ਅਸਾਂ ਜਿਸ ਪਠਵਾਰੀ ਕਲਚਰ ਨੇ ਬਹੁਤ ਕੁਝ ਦਿੱਤਾ ਅਸਾਂ ਕਹਿ ਕੋਈ ਟਾਈਮ ਨਾ ਦੇ ਸਕਦੇ 10 ਮਿੰਟ ਮੈਂ ਮਾਡਲ ਬੰਦੇ ਆਏ ਨੇ ਆਖਿਆ ਜੀ ਮੈਂ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਰਨ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਇਆ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦਾ ਫਜ਼ਲ ਸ਼ਾਮਲੇ ਆਵੇ ਆਮਰੇ ਵਾਸਤੇ ਆਇਆ ਪਰ ਮੇਰੇ ਬ੍ਰਦਰ ਇਮਰਾਨ ਅਬਾਸੀ ਸਾਹਿਬ ਫਖਰ ਜ਼ਮਾਨ ਅਬਾਸੀ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਤਾਈ ਕਮਰ ਇਫਤਖਾਰ ਅਬਾਸੀ ਸਾਹਿਬ ਜਮਸ਼ੇਦ ਬਰਕੀ ਸਾਹਿਬ ਮੈਂ ਚਾਰ ਤੇਰੇ ਨੰਬਰ ਹੀ ਨਹੀਂ ਆਨ ਕੀਤਾ ਇਹਨਾਂ ਹੈ ਜੀ ਮੈਂ ਹਰਮ ਪਾਕ ਵਿੱਚ ਇਹਨਾਂ ਕਿਹਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਰਨਾ ਵੇ ਇਮਰਾਨ ਆਇਆ ਵੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੈ ਕਿ ਮਹਾਰਮ ਨਾਲ ਰਾਬਤਾ ਨਾ ਮੈਂ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸੰਗੀ ਆਖਾਂ ਬਈ ਉਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਰ ਸਾਨੂੰ ਅਰਮ ਵਿੱਚ ਮੈਂ ਹੈ ਰਾ ਕੋਈ ਬਾਤ ਨਹੀਂ ਉਸੇ ਸਦੀਕ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਾ ਸਭ ਤੋਂ ਬੜੀ ਇਬਾਦਤ ਸਦੀਕ ਸਾਈਆਂ ਵਿਛੜੇ ਮੇਲਿਆ ਕਰ ਟੁੱਟੇ ਜੋੜਿਆ ਮੈਂ ਆਖਿਆ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਆਇਆ ਅੱਲਾ ਦੀ ਮਖਲੂਕੀ ਪਰਦੇਸੀ ਪਰਦੇਸ ਕੋਈ ਆਮ ਬਾਤ ਨਹੀਂ ਹੈ ਬੜਾ ਮੁਸ਼ਕਲ ਪਰ ਖਤਮ ਸਫ਼ਰ ਆ ਕਿਉਂਕਿ ਸੁਲਤਾਨ ਅਲ ਅਰਫੀਨ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਸ਼ਾਲਾ ਕੋਈ ਪਰਦੇਸ ਨਾ ਥੀਵੇ ਕੱਖ ਜਿਨਾ ਤੂੰ ਭਾਰੇ ਹੂ ਤਾੜੀ ਮਾਰ ਨਾ ਡਾਈ ਹਜ਼ਰਤ ਬਾਹੂ ਅਸੀਂ ਆਪੇ ਹੀ ਉੱਡਾ ਨਹਾਰੇ ਹੂ ਤੁਮੇ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਸਿਆ ਕਿ ਸਾਰੀ ਆਪਸ ਵਿੱਚ ਚੱਲੀ ਸੀ ਮੈਂ ਬੜੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਸਾਰੇ ਜਿਨਾ ਬਾਈ ਨੇ ਤਾਂ ਮੈਂ ਆਖਿਆ ਅਸਾਂ ਕੋਈ ਖਿਦਮਤ ਨਹੀਂ ਕੀਤੀ ਇਸ ਪਟਵਾਰੀ ਕਲਚਰ ਨੇ ਸਾਡੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਅੱਜ ਅਗਰ ਸਾਰਾ ਕੋਲ 20 ਲੱਖਾਂ ਦੀਆਂ 30 ਲੱਖਾਂ ਦੀ ਗੱਡੀ ਆ ਨਾ ਇਹ ਪਟਵਾਰੀ ਕਲਚਰ ਨੇ ਸਲਾਇਆ ਦਿਆਰੇ ਗਿਆ ਵਿੱਚ ਰਹੀ ਜਮੀਲ ਕੈਨੀ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਨੇ ਰਫਾਕਾ ਜਨਾਬ ਰਾਜਾ ਮਾਜ਼ੂਮ ਸਾਹਿਬ ਸਲੀਮ ਪੁਖੀਆ ਸਾਹਿਬ ਅਜ਼ੀਜ਼ ਪਰਦੇਸੀ ਸਾਹਿਬ ਮਲਕ ਜ਼ਾਇਦ ਸਾਹਿਬ ਖਾਵਰ ਸਾਹਿਬ ਕਮਰ ਅਬਾਸੀ ਸਾਹਿਬ ਇਮਰਾਨ ਅਬਾਸੀ ਸ਼ਿਰਾਜ਼ ਅਬਾਸੀ ਹੁਸੈਨ ਅਸਕਾਰ ਸਾਹਿਬ ਜਮਸ਼ੇਦ ਬਰਕੀ ਸਾਹਿਬ ਦੀਗਰ ਜਿਤਨੇ ਵੀ ਆਵਾਬ ਹੈ ਇਹ ਕੋਈ ਮੁਫਤ ਹਾਲਤ ਨਹੀਂ ਹੋਈ ਗਿਆ ਤੇ ਇਹਨਾਂ ਸਾਰੇ ਜੀਵੇ ਦੀ ਜੰਗ ਭਜਣੀ ਤਾਂ ਮੈਂ ਫਿਰ ਜਨਾਬ ਜਮੀਲ ਕਿਆਨੀ ਸਾਹਿਬ ਸਾਈ ਭਰਪੂਰ ਆਪਣੇ ਦਾਵਨ ਨਾਲ ਉੱਥੇ ਮੁਬਾਰਕਬਾਦ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਆ ਜਲਦ ਰੱਖੋ ਔਰ ਕਿਸੇ ਕੰਮ ਨਹੀਂ ਅਗਰ ਪਹਿਚਾਣ ਕਰਨੀ ਹੈ ਨਾ ਜਾਂ ਉਸ ਦੀ ਪਹਿਚਾਣ ਕਿਆ ਉਸ ਨਾਲ ਅਦਬ ਔਰ ਉਸ ਨਾਲ ਕਲਚਰ ਆ ਪਠਵਾਰੀ ਦੱਸਾਂ ਔਰ ਅੱਜ ਸ਼ੇਰਖਵਾਨੀ ਇੰਗਲੈਂਡ ਵਿੱਚ ਆਸਟ੍ਰੇਲੀਆ ਵਿੱਚ ਅਫਰੀਕਾ ਵਿੱਚ ਅਬੂਧਾਬੀ ਵਿੱਚ ਔਰ ਸਾਊਦੀ ਅਰਬ ਵਿੱਚ ਦਿਆਰੇ ਵਿਆਹ ਵਿੱਚ ਵੀ ਆਣੀ ਤਾਂ ਅਸਲ ਖਿਦਮਤ ਇਹ ਲੋਕ ਕਰਦੇ ਨਾ ਜਿਹੜੇ ਅਸੀਂ ਪ੍ਰਮੋਟ ਕਰਨੇ ਆਪਣਾ ਵਕਤ ਦੇਣੇ ਪੈਸੇ ਦੇਣੇ ਸਾਰਾ ਕੁਝ ਕਰਨੇ ਤੇ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਆਏ ਹੋ ਜਮੀਲ ਕਿਆਨੀ ਸਾਹਿਬ ਨੇ ਔਰ ਮੇਰੇ ਸਿਰਾ ਦੇ ਸਾਹਿਬ ਹੋ ਇਹ ਬਰਾਦਰ ਦੇ ਛੋਟੇ ਅਜ਼ੀਜ਼ ਜੀ ਰਾਜਾ ਇਸਲਾਮ ਸਾਹਿਬ ਚੰਗੀ ਮਾਫਲ ਸਿੰਘ ਸਰਾਸਨ ਮੈਂ ਵੀ ਉਮੀਆਂ ਸਾਹਿਬ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਜੋ ਜੋ ਮਾਲ ਅੱਡੀ ਵਿੱਚ ਹੋਸੀ ਜੋ ਜੋ ਮਾਲ ਅੱਡੀ ਵਿੱਚ ਹੋਸੀ 100 ਵੇਚਣ ਵੰਜਾਰੇ ਤੇ ਇੱਕ ਵੰਜਾਰੇ ਮੋਤੀ ਵੇਚਣ ਇੱਕ ਵੇਚਣ ਕੱਚ ਘਾਰੇ ਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਸਭ ਸਾਰੇ ਕੱਚ ਘਾਰੇ ਕਬੂਲ ਕਰੀ ਕੇ ਲਿਆ ਸਾਡੇ ਨਾਲ ਬਹੁਤ ਸਾਰੇ ਦੋਸਤ ਸੀ ਹੋਰ ਰਾਜਾ ਠੇਕਦਾਰ ਜ਼ਫਰ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਭਾਈ ਕਿਆਨੀ ਸਾਹਿਬ ਸ਼ਿਰਲੀ ਅਬਾਸੀ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਰਫਾਕਤ ਸੱਤੀ ਸਾਹਿਬ ਜ਼ੁਬੈਰ ਸੱਤੀ ਸਾਹਿਬ ਦੀ ਸਭ ਦੇ ਤੁਹਾਡੋ ਵੀ ਹੋ ਸਕੇ ਸਾਰੇ ਨਿਹਾਲ ਦੀਆਂ ਰਾਸਾਂ ਉਹ ਮਾਣਾ ਸੱਤੀ ਆ ਯਕੀਨ ਜਾਨੋ ਨਡੀ ਮੈਂ ਖਾਸਾ ਦੱਸਣਾ ਸਾ ਸ਼ਫਕਤ ਗਿਆਨੀ ਬਾਣੀ ਆਲਾ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਉਹਨਾਂ ਨੇ ਵੀ ਹਾਜ਼ਰੀ ਤੇ ਸ਼ਾਇਦ ਚੰਗੇ ਮੇਰੇ ਨਾਲੋਂ ਆਰ ਕੋਈ ਚੰਗਾ ਮੈਂ ਹਾਂ ਨਹੀਂ ਚਾਹਨਾ ਥੋੜਾ ਬੋਤਾ ਸ਼ੇਰ ਸੁਖਮ ਦਾ ਘਾਟਾ ਵਾਦਾ ਜਾਣਾ ਸਾਹਿਬ ਤਾਲ ਵੀ ਬਰਾਦਰ ਆਏ ਉਹਨਾਂ ਅੱਛੀ ਮਾਫਲ ਕੀਤੀ ਜੋ ਇਸ ਕਲਚਰ ਕੀ ਪ੍ਰਮੋਟ ਕਰਾਇਆ ਮੇਰੇ ਸਾਹ ਕਾਬਲ ਸਾਹ ਦੇ ਸਾਹਮ ਹੈ ਤੋ ਜਿੱਦਾਂ ਕਿਸੇ ਨੇ ਰਸਾਈ ਨਹੀਂ ਕਹਿੰਦੀ ਸਾਹਿਬ ਗੁੱਸਾ ਹਾਲੇ ਨਾ ਲਾਣਾ ਤੇ ਠੀਕ ਵਾ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿ ਵਸੱਲਮ ਦੀ ਬਾਰਗਾ ਅਧਿਆਇ ਸਲਵਾਤ ਅੱਲਾਹੁਮ ਸੱਲੀ ਅਲਾ ਸੈਯਦਨਾ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦਨ ਤਿਬਤ ਕਲੂਬ ਵਦਵਾਇਆ ਵਆਫੀਅਤ ਅਬਦਾਨ ਵਸ਼ਫਾਇਆ ਵਨੂਰ ਅਬਸਾਰ ਵਜ਼ਿਆਇਆ ਵਅਲਾ ਆਲਿ ਵਸਹਾਬਹੁ ਮਬਾਰਕ ਵਸੱਲਮ ਤੇ ਇਸ ਯਕੀਨੇ ਮਕਮ ਨਾਲ ਪੁੱਤਰ ਮਨੋ ਕਾ ਮਜ਼ਾਬ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਸਰਗ ਦਿਲਾ ਵੀ ਦੱਸਿਓ ਇਸ ਯਕੀਨੇ ਮਕਮ ਨਾਲ ਅੱਲਾ ਸੋਹਣਾ ਜ਼ਿੰਦਗੀ ਜਿਹੜੀ ਰਹੀ ਇਸ ਕਲਮੇ ਨਾਲ ਵਾਪਸਤਾ ਰੱਖਿਆ ਮੁਹੰਮਦ ਬੂਟੀਆ ਕੂੜਾ ਜਾਨ ਸਾਰਾ ਪੱਕੀਆਂ ਰੱਬ ਰਸੂਲ ਦੀਆਂ ਜਾ ਰਹੀਆਂ ਨੇ ਜਾਵੇਦ ਸਾਹਿਬ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾ ਤੇ ਯਾਦ ਰੱਖਿਆ ਇਹ ਜਵਾਬ ਮੰਗਿਆ ਕਰੋ
اللہ سامنے ایک کلمہ پاک اللہ تو بڑا کوئی امام عبادت دار نہیں ہے اس نے محبوب تو بڑھ کے کوئی صادق و امین نہیں ہے اللہ سامنے ایک کلمہ شریف لا الہ الا اللہ محمد رسول اللہ تیری بارگاہ وچ اللہ امانت دی تے جدو دم واپسی ہوے تسا اسا سارے دی زبان اوپر ہوے افسر ذکر لا الہ الا اللہ محمد رسول اللہ میری تقریر ختم تے ہن ایک آخری گل آکھاں وہ گل یہ ہے کہ فضول قسم کی اوٹنگ نہ کریا شیر سے راسل سنگی انشاءاللہ کوشش کر سب قسم کی تو آڈے میار کے پورا اتری ہے تے ایک گل اور بس ہے کہ اوٹنگ نہیں کرنی تے انشاءاللہ میں یہ ساؤنڈ نہ بھی میار دیتے بھی تو سنگ میں بات پہ جائیں کر سا تے دے الحمدللہ ساؤنڈ لگا یہ لگا ہوا ایک صدق کوشش پر میں پتا تو ساں مشکلات بھی بیٹھی ہوں پر یاد رکھیا اس کے پیچھے چٹیاں بننیاں بہنیاں تو پہلے سے میں اپنے محترم علامہ اصغر قادری جڑے بریڈ فورڈ جو کے بیچ ہم پذیر ہے انہوں نے شعر کو خدا کرنا ہے سرکار نے فرمایا کہ یہ واقعی اپنے بات واپس آیا تو بہ بھی گیا لیکن اس دھرتی کتنا عشق اور محبت دل وچ ہے بھائی کیوں اس سونے کمری والے نے شہر ہے اس کمری والے نے یہ جگہ ہی ہے اور سونے اللہ نے گھر آ میں صدقے جا تو سارے کو جتنے پتے اس شہر وچ آباد ہو تو سارے کو خوش نصیب ہو کسی شہر کا کون سی بھائی آتے وہی جن کو سرکار بلاتے ہیں یہ جڑا پروگرام آ یہ اس سونے کمری والے کی شاید نظر سی ساتھ خصوصاً میرے دہ میرے محترم نثار مزمی صاحب ویسے ہی بڑے پر آئے سن انہوں نے نگاہ ہوئی جمیل کیانی صاحب میرے بھائی شاید اتنے آنا میرا نصیب ہویا جتنے بھی خصوصیبان آئے ہو میں آپ ہی طرف ہوں اور میرے محترم جناب نثار مزمی صاحب میرے استاد نے جائیے میرے استاد محترم جناب راجہ ناظر صاحب نے بڑے پیارے دوست ہیں میں نے شاگردوں نے جائیے کوشش کر سب صاحبانہ کی محسوس کرا چند رہا انتظامیہ نے حکم نے مطابق میرے بھائی جمیل کیانی صاحب فخر رکھا تقریباً تو سارے سوارے جانے ہو 35 سال تو اے انہاں فضمان اعتماد پہ کرنے سارے اس فن اور حوصلے کے جس طرح میرے محترم دسیا کوئی بھی شیرخان ہو شاعر ہو اپنی جیب پردیس یہ خدمت پہ کرنے ساری یہ فخر بھی آ سارے دل کی دعا ہے
جب تک میری زندگی ہے اللہ پاک انہاں کی اور توفیق عطا فرمائے انہاں نے بھائی دی جناب شہزاد گیانی صاحب راجہ مظہوم صاحب سری مکھیا صاحب تارک گجر صاحب شہزاد گیانی ملک عمر صاحب ملک خاور ظہور قریشی صاحب راجہ جوید اس نصیر قمر عباس صاحب علی حسن اور ملک اذکار بڑے اچھے شہر ہے اور اس پروگرام میں چنائیاں بے حد کوشائیاں ملک امیر کلیانی میرے بھائی ملک عثمان صاحب شفقت چودھری صاحب اور زیشان صاحب اور مثالی تو میرے بھائی آجی ملک ضیاء صاحب تشریف فرما ہوئے اے 500 کلومیٹر یا 1000 کلومیٹر دورے میں انہاں نال دے دل تو مشکور ممنون ہاں ساری بزم جو تشریف فرمائے انہاں نال جناب تسکین بغیر تعلق احتشام ملک پنڈ چاگلا ملک امجد صاحب پنڈ چاگلا اور میرے گران تعلق وہ بھی چھوٹا عزیز ہے جاوید تعلق ہے اور عاطف تقیر صاحب اس کے بعد جناب جمیل گروپ میرے بھائی عامر گیانی صاحب اور راجہ شوکت صاحب طالب گیانی صاحب عمران کلر سیدنا تعلق اور عامر گیانی انہاں کے سہار کا مانگنے ہیں نظامیہ گروپ پروان احمد انہاں جتنے بھی دوست آئے انہاں کے سہار کا مانگنے ہیں راجہ مستنیر صاحب راجہ اخلاق صاحب کمران قریشی فخر تخت بڑی اتھا بڑا ٹائم بنا گئے گئے انہاں نے بابت راجہ تیر صاحب آفسان چودری خزر سفیر کیانی ٹھیکدار زہیر فاقت اور بلہ اور پپور پلوان صاحب جوید کیانی صاحب نیک شعبت آفرکا آج نے وہ راون نے مامانے خصوصی جڑے ہوئے اللہ رو اللہ تعالیٰ ساڑھے بزرگ آجی مسعود وارس اور جناب مدثر مبین صاحب میرے بھائی صدف مبین صاحب اللہ رو اللہ تعالیٰ ملک شاکر صاحب راجہ خوشاک صاحب اور نعیم کیانی صاحب واجد کیانی احتشام کیانی اسرار کیانی عدیل پردیسی گلزار کیانی صاحب ملک قبضہ اور ملک آبد صاحب راجہ وقار راجہ افتخار کھائی وان نتلک اور راجہ عادل صاحب منکیانہ نتلک راجہ خیزر صاحب اور راجہ تیر صاحب راجہ ندیم راجہ چکیز دیگر جتنے بھی سبانے رفتہ رفتہ سبانانیاں نانیاں حاضریاں انسان ایک نام ہے کیونکہ تسا جتنے بھی سبان بیٹھے ہو کشمیر والے یا کٹھوار والے جیل ہم تو جنید ہے یہ دور ٹک سے لیتا تسا کی شیراں نہ پتہ بھی یا شیر سننے بھی ہو شیراں کی سمجھ نہیں ہو مار دوست ملک زیاد صاحب ذرا سٹیج پر چھو جی انہاں دا تعلق سیالکوٹ نال سیالکوٹ والے لوگوں کی ساری اس گلا نا دور دور تک کوئی نہیں پتا یہ سکیا بانے ہیں یا سارے ساز کہہ رہے سازا نہیں پھر سمجھ آ جانی ہے شیر انہوں کی کوئی پتا یہ فخر رکھا جمیل کیانی صاحب نالو ہیں جی انہوں نے بڑے پیارے جی دوست سے کیا وزتاریاں مارو ملک خاور صاحب ملک عمر صاحب فخر سیالکوٹ انہا سیالکوٹ والے کو قربان گچھا جڑے اثر فن کی انہا اس پیارے گیر وچ آباد کیتا وا اور شیخ تفیض صاحب فخر چوکرا میرے بھائی راجہ تیر فخر ایک قدر اکبر نے بڑے پہر دو ساری بندوں میں کوئی موجود ہے دیگر جتنے ہونا سبان آئے میں ہونا کی غلقہ مہنہ بری اور چودری سید صاحب افشرہ نتلق رانہ نوید صاحب سیلگوٹ نتلق پہلا شہر میں پیش کر صاحب سوسن کیانی گروپ رنگیل جتنے بھی جڑے ہیں انہوں چاہ کے مطابق بزرگ شہر دنیا فانی تو پوچھ کر چکے اللہ پاک انہیں بسم اللہ نہ سوال اجان جناب اللہ دتا رجا سر اللہ دتا مرحوم انہوں نے شیر کیا جی صاحب نے چاسی میں پیش کر سام اور میں نے آئی مشکور ممنون تمور بسالی صاحب اپنا پٹھوار ویب ٹی وی جڑا تسا لائف پر دیسی تکڑے ہو اور اپنا ساؤنڈ نے آنور جی آسم گجر صاحب اور چودری مزمل گجر صاحب وہ بھی مرے میں عمرے واسطہ ہے بیٹھوڑ دوتر شیف فرمائے اسوانا کی بات کا باپ ہے اچھا صاحب نے شیئر میں آغاز کرنا آواز کی دیا کیا بھائی سجدو یہ شیئر میں اچھا سارے ہی نظر کر رہا ہوں